کرݨ ویساں۔ او اڄ وی مصر وچ کھڑے ہن۔ انہیں مصنوعی پہاڑ بݨوایا، اتنا اچا بݨوایا کہ بے چوٹی، جیڑھا کاریگر ہئی نا، یعنی انجینئر ہئی، مستری ہئی، انہیں آکھا، اے ݙسا چوکی اچی ہے؟ اوں آکھیا، ہݨ سر اڑدا کھڑے۔ اوں آکھیا، میݙا کم تھی ڳیا۔ خدا جب دین لیتا ہے تو عقل بھی چھین لیتا ہے۔ جیلے ݙٹھوس نا ہݨ سر اڑدا پئے۔ اے لہہ تے آیا فرعون، ہتھ اچ کمان گھدوس، بالکل توجہ، ہتھ اچ کمان گھدوس، کمان اچ تیر پاتوس، تیر پا تے نا چھکوس۔ موسیٰ علیہ السلام کوں آہدے، میں ہتھ اچ کمان گھنساں، کمان اچ تیر پیساں، تیر کوں ہوا اچ چھکیساں، جتھاں تیݙا اللہ ویٹھی لڳسی، قتل تھی ویسی، میݙا کم تھی ڳیا۔ موسیٰ علیہ السلام فرمایا، اللہ سئیں ایویں ٻیٹھا ݙے، اللہ دی ذات پاک نے آہدا ٻیٹھا میں جی۔ فرمایا، توں کیا آہدیں؟ آپ فرمایا، اللہ سئیں، تیں رب کوں جو قتل کریندے، ٻیٹھے تیر مریندے۔ اللہ دی ذات پاک فرمایا، کیا کہ تیر کݙے چھکیساں؟ فرمایا، اسمان تے۔ فرمایا، میں اُݙے ہی ٻیٹھا۔ میں خدا ہوں جہان واسطے مقید ہاں، اُݙے ہی ٻیٹھا، میں کہیں حد اچ ہاں۔ سٹاں ݙے تیر۔ ایویں جیلے تیر کوں کمان اچوں چھکا نا تے تیر ہوا اچ ڳیا۔ ایݙے تیر جیلے ہوا اچ ڳیا نا، اللہ دی ذات پاک سیدنا جبریل کوں فرمایا، جبریل! جی۔ فرمایا، تیر آندا پئے خالی، خالی نہ بھیڄیں۔ بالکل توجہ۔ تیر آندا پئے خالی، خالی نہ بھیڄیں۔ ہاں، فرمایا، اللہ سئیں، تیں رب کوں قتل کرݨ دا پئے۔ فرمایا، بھاویں میکوں قتل کرݨ دا، میݙا کجھ نہیں وڳاڑ سڳدا، پر آوے میݙے کولوں بھیڄا خالی۔ جیڑھا رب دشمن دے تیر کوں خالی نہیں مڑیندا۔ تہاݙی توجہ ہٹ ڳئی۔ جیڑھا رب دشمن دے تیر کوں خالی نہیں مڑیندا، اساں تاں ولیاں دے در تے آئے ٻیٹھے ہیں۔ اساں تاں عالماں دے در تے آئے ٻیٹھے ہیں۔ اساں تاں پاکاں دے در تے آئے ٻیٹھے ہیں اور پاکاں دے قدماں اچ ٻیٹھے ہیں۔ اے پتہ چل ڳیا، کافر دا تیر جے رب خالی نہیں مڑیندا۔ اللہ دی قسم ہے، مومن دی زبان توں جملہ نکلے، مومن دی زبان کوں رب خالی۔ کرامت غور کرے ہے، اے جیڑھا کجھ آکھن، کیا انہاں دیاں زباناں چوں جملے ہی نہیں نکلدے؟ پہلا درجہ ہی وے عالم دا۔ عالم کول علم ہوندے شریعت دا، اور جیندے کول شریعت دا علم ہوندے نا، اوندی زبان وچوں جݙݨ وی جملہ نکلدے، خوف خدا دا نکلدے، تقویٰ طہارت دا نکلدے، پاکیزگی دا جملہ نکلدے۔ دقائق الاخبار حضرت امام غزالی علیہ الرحمہ سرکار حدیث رسول کوں درج کیتے۔ قیامت دا میدان ہوسی، اللہ دی ذات پاک ہک بندے کوں سݙیسے۔ متھے اتے جہنم دی مہر، منہ تے جہنم دی مہر، کنڈ اتے جہنم دی مہر، کھٻے ہتھ تے جہنم دا پروانہ ݙے تے رب دی ذات پاک فرمائے، جہنم چلا ونڄ۔ بندہ اڑسی وڑسی کائنا، بندہ ٹر پوسی۔ جہنم دی طرف ویندا پیا ہوسی، اللہ دی ذات پاک جبریل کوں فرمائے، جبریل ونڄ ایندے کول ہک ڳالھ دا پچھ آ۔ بھلا کیا؟ فرمایا، اگر اے ڳالھ میݙے بندے چ ہے تاں میں خدا ایکوں بخش چھوڑاں۔ آپ فرمایا، اللہ سئیں کیا پچھاں؟ اللہ فرمایا، ونڄ ایندے کول پچھ آ، تیݙی یاری کہیں عالم نال ہئی؟ کیا تیݙی یاری کہیں عالم نال ہئی؟ جبریل توڑ ویسن، فرمیندن، جبریل ہاں، اللہ سئیں بھیڄے۔ رب دی ذات پاک کوں تے فرمیندن، ݙسا تیݙی یاری کہیں عالم نال ہے؟ او آکھسی کوئی نہیں۔ جبریل اللہ دی پاک بارگاہ چ عرض کریسی، اللہ سئیں آہدا ٻیٹھے میݙی یاری عالم نال کائنی۔ فرمایا، آکھے؟ انہاں آکھے، جی ہاں۔ فرمایا، چلو ہک دفعہ ول ونڄ ٻئی ڳالھ پچھی۔ آپ نے فرمایا، اللہ سئیں کیا پچھاں؟ رب دی ذات پاک فرمایا، ونڄ ایندے کول پچھ آ، تیکوں اولاد ݙتی ہم، کہیں اولاد دا ناں کہیں عالم دے ناں نال رکھا ہاوی؟ کیا؟ ٹھیک ہے، ٹھیک ہے، اجھک لہاؤ، اجھک لہا ٻیٹھے کرو۔ 75 سال تھی ڳئے، تیݙی اجھک اڄاں نہیں لتھی۔ اساں مولوی اذان ݙینے ہیں کہ میݙے ڄٹ کوں آکھو اذان ݙے ڄݨے اجھک آندی۔ بے اجھکے دا اساں ہیں۔ چلو جیڑھا بے اجھکا ہے ہوندے نال رلو تاں سہی۔ ساݙی تاں اجھک اتھاں ٻولݨ واسطے لتھی کھڑی ہے، اسمبلی اچ بھیڄو تاں خدا دی قسم ہے اجھک ساݙی اتھاں ہی لہہ ویسی۔ جنہاں شودیاں کوں ککھ نہیں آندا، انہاں کوں بھڄیندے وے۔ سب کجھ آندے، انہاں کوں پچھے چھکیندے۔ اوئے، اوئے مولوی دے اڳوں نہ نکلو، اوئے، نہ نکلو۔ اللہ دی قسم ہے، میں ہک جملہ اڳلی وار میں ݙتے، ول میکوں ڄٹ سمجھائے، ول میں او پکائی وداں۔ میکوں پیا آہدے اللہ دی قسم ہے، اساں جیݙا ہی مولوی دے اڳوں نکلوں، اساں نکل نہیں سڳدے۔ میں کہ او کیویں؟ میکوں پیا آہدے موئے ہوئے اڳوں تہاݙے آسوں، جیندے تاں اللہ سئیں نہیں آوݨے۔ کیونکہ اساں جیلے جیندے کھڑے ہونے ہیں نا، اساں تہاݙے امام ہونے ہیں۔ تے جیلے تساں موئے پئے ہوندے وے، اوں ویلے تساں میت ہوندے وے۔ تے جیلے تساں جیندے ہوندے وے، اوں ویلے تساں نیت کریندے وے پچھوں اس امام دی۔ تے جیلے تساں مر ویندے وے، اوں ویلے اساں نیت کریندے ہیں حاضر اس میت دے۔ اللہ دی فرمایا، اوئے عالما، توں مونجھا نہ تھیویں، پریشان نہ تھیویں۔ جیندے کوں میں تیݙے اڳوں نہیں نکلݨ ݙیندا۔ ہݨ جیڑھا اڳلا جملہ میکوں ڄٹ ݙتے، میں اوندے کول پچھیا، میں کہ اے کیوں نہیں نکلݨ ݙیندے؟ اوں آکھیا، اوئے پیرا، ہک ڳالھ تے ݙسا چا۔ میں کہ کیا؟ میکوں پیا آہدے فقیر کتھوں نکلن؟ میں کہ نبی دے نور اچوں۔ میکوں پیا آہدے محمد دی آل کتھوں نکلے؟ میں کہ محمد دی کنڈ اچوں۔ اوں آکھیا، عالم کتھوں نکلن؟ میں کہ محمد دے سینے اچوں۔ اوں آکھیا، جیڑھا نبی دے سینے اچوں نکلے، میݙا رب انہاں کوں کنڈ کرواوے۔ نہ کرائے کنڈ، نہ کرائے، نہ کرائے، نہ کرائے۔ پھکا مخلص ہے، ہر شے نہ۔ تیکوں اولاد ݙتم، کہیں اولاد دا ناں عالم دے ناں نال رکھا وی؟ کہیں نہیں رکھا۔ جبریل آ کے اللہ دے ناں کہیں نہیں رکھا۔ فرمایا، آکھے؟ انہاں کہ جی۔ فرمایا، چلو، ہک ول ونڄ ٻئی ڳالھ پچھی۔ اللہ دے ہݨ کیا بݨیا؟ فرمایا، ونڄ ہندے کول پچھ، جیڑھے دسترخوان تے عالم ٻہہ تے روٹیاں کھاندے ہن، انہاں دے رلے روٹی کھادی ہووے؟ تساں گودے دے رلے کھاندے، مولوی دے رلے کیا کھاندے؟ پگڑے پگڑے درود، درود سمجھ؟ درود کیا ہوندے؟ درود ٹکڑے، نیاز، روزانہ اڳڑے نے، رات کوں۔ ڄٹ ہیں، مولوی ہیں، ٻیا ہݨ سب گرانٹ تھی ڳیا۔ جیڑھا کوئی کھادی ٻیٹھا، ٻول ہوندا صحیح۔ اڳڑیاں پگڑیاں روٹیاں۔ تے ایں دسترخوان تے ہوندا کیا ہے؟ مولوی دے دسترخوان تے ابلی ہوئی دال، آلو ہی او جیڑھے وردی سمیت۔ پر ہوندی چس ہی نہیں۔ جئیں ہک دفعہ فرید پاک دا لنگر کھادے، ول کہیں ٻئے ہوٹل توں نہیں کھادا۔ کݙاں ایہو جہیں عشق آلی لذت چکھ تاں سہی، توں دور دور پروبھرا پروبھرا ودے۔ روٹی کہیں نہیں کھادی؟ انہاں کہ کہنا۔ جبریل حاضر تھیندے، اللہ سئیں روٹی کہیں نہیں کھادی۔ فرمایا، آکھیس؟ انہاں کہ جی ہاں۔ چلو، فرمایا، ہک دفعہ ول ونڄ ٻئی ڳالھ پچھی۔ فرمایا، ہݨ کیا پچھاں؟ فرمایا، ونڄ ہندے کول پچھ آ، جیڑھے حجرے اچ، ہائے، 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 ہائے۔ جیڑھے حجرے اچ عالم راہندے ہن، کݙاں کوئی رات ہی اوں حجرے اچ ٻہہ تے رلے گزاری ہے؟ اگر عالماں دے رلے تیں وقت ٻہہ تے گزارے، ولی میں خدا تیکوں بخش چھوڑاں۔ کݙاں وقت گزارا وی؟ مگر کتھاں نے عالماں دے حجرے اچ۔ حجرہ ہی سمجھدے وے؟ کمرہ، کوٹھا، او جیڑھا مسیت دے نال مولویاں دا کمرہ ہوندے، خدا ݙیکھݨی نہ ݙیوے۔ بھنیاں ترٹیاں صفاں ہی اݙاہیں، سپیکر ہی، لوٹے ہی، میت والا پھٹا ہی، میت والی کھٹ ہی، عالم ہی۔ ہک ݙینہوارا تہاݙے گھر اچ میت والا پھٹا پیا ہوئے، ٻئی ݙینہوارا چا تے ٻاہر بھجوا چھوڑدے۔ او ہی دے اتے میت کوں دھمائے سے، ہی کوں نہ ٻاہر پچاؤ، او نہ ہووے ول کݙاہیں ٻیا مراکان۔ اساں ہوں کمرے سمجھدے۔ قدر کرو علماء دی۔ اے علماء دا اے طبقہ ہے، جیندے بارے تاج میرے مصطفیٰ دی ذات پاک نے فرمایا، العلماء ورثۃ الانبیاء، اے نبیاں دے وارث۔ نبی دے وارثاں نال دشمنی کیتے ویسے؟ چلو، وقت ہی کائنی گزارا؟ میں آکھیا کائنی۔ اللہ سئیں آہدے کائنی گزارا وقت۔ فرمایا چلو ہک دفعہ ول ونڄ ٻئی ڳالھ پچھی۔ کیا؟ ہک دفعہ ول ونڄ ٻئی ڳالھ پچھے، ول آئے۔ ہݨ جبریل اتھاں رک ویسی۔ چس آلی ڳالھ۔ جبریل رک ویسی۔ رک تے اللہ دی پاک بارگاہ جا ویسی، اللہ سئیں، تیݙے کولوں تیݙے بندے دا حال لکا ہویا تاں کائنی۔ تیݙے بندے دا حال تیݙے کولوں اوڈھر چھپا ہویا تاں کائنی۔ ہر شے ڄاݨدا تاں آپ ہے، مالک، خالق، رازق تاں آپ ہے۔ میں ول ول ونڄاں پچھاں، ول ول ونڄاں۔ اللہ فرمایا ہݨ ہک دفعہ دا ونڄ پیا۔ جبریل جیلے ول آندی نا، آہدی اللہ ہݨ کیا پچھاں؟ ہائے ہائے، اے چس والا جملہ ہی ہے۔ سرکار دا سارا فرمان چس والا۔ آ فرمایا ونڄ ایندے کول پچھ آ، جیڑھے تیݙے یار ہن، انہاں وچوں کہیں دی یاری عالم نال ہئی؟ انہاں دے رلے نہ فوٹو چس ݙیندے وے، نہ روٹی کھاوݨ چس ݙیندے وے۔ جئیں جھنڈا چا لائے، اوہو شودا اندر آئی۔ ای ذلیل تھین۔ میں ہک علاقے اچ ڳیا، میکوں پیا آہدے، میں 13 ݙینہواں اندر لایا، تیکوں پتہ ہی کائنی۔ او میں کہ کیہاں رولا ہئی؟ اوں آکھیا قصور ہی ہوئی، جھنڈا لائی کھڑا۔ دین کولوں دور تھیسو، ایویں۔ دین بے عزت نہیں کریندا، دین عزت ݙیندا۔ اگر تساں ساݙے کول پچھو چا، تساں الکا ملکا والے ٻیٹھے ہوسو۔ جیڑھا تہاݙے سامݨے ٻولیندا کھڑے، سرکاری مکان وچ ٻیٹھے۔ اتھوں تک میکوں کہیں کھڑا ہے۔ بندے پیسے ݙے تے ہی عزت گھندے ودن۔ 17,000 نال عزت ملدے نہیں ویندی، مگر نبی نال بندہ مخلص ہووے نا، تے مسجد 3.5 مرلے چ ہووے، تے 17,000 تنخواہ ہووے، مرݨ دے بعد ول لاہور دی سرزمین دا چپا ہی ݙسیندے، کوئی محمد دا غلام ٹر تے چلا ڳیا۔ تاجدار ختم نبوت زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ دین دی عزت ہے، دین دی برکت ہے۔ تساں جتنا علاوہ دین توں عزت تلاش کرݨا چاہو، تہاکوں کش شے عزت نہیں ݙے سڳدی۔ اگر تہاکوں عزت ݙیسی تاں میݙا محمد دا دین ہے، اسلام۔ اڄ ہر بندہ ہی شے دے پچھوں ہے، میݙی شہرت ہووے، میݙی عزت ہووے، میݙا چرچا ہووے، میکوں پروٹوکول ہووے۔ آؤ، اساں مولوی تھی تے تہاکوں اعلان کھڑے کرینے ہیں، کانڈھے ݙیندے کھڑے ہیں، پیغام ݙیندے کھڑے ہیں۔ اڄ وی دین نال وابستگی اختیار چا کرو، عزت ہی عزت ہی وے، شہرت ہی شہرت ہی وے، مقام ہی مقام ہی وے۔ ایندے علاوہ ذلت ہی ذلت ہی وے، رسوائی رسوائی ہی وے۔ ایندے علاوہ شرمساری شرمساری ہی وے۔ ہک دفعہ ول لنگھاؤ، ایں میݙے مصطفیٰ کریم دے دین مبارک دے نال وابستگی اختیار چا کرو۔ ول بھاویں جتیاں ڳنڈھݨ والا موچی کیوں نہ ہوسی، ہک دفعہ دین دا ناں چیسی، جے دنیا ول ہیندیاں جتیاں نہ چیندی ودی ہووے، میں کوئی سید دا پتر نہ آکھاں۔ وآخر دعوانا۔